مۇنەۋۋەر تارىخىي رومان تارىخىي چىنلىقنى ئۆلۈك ھالدا كۆچۈرۈپ قويۇشتىن كۇپايىلەنگەن. يىلنامىلەر دۆۋىسى ۋە ۋەقەلىكلەر بايانى بولماستىن، بەلكى ئاشۇ تارىخىي خام ماتېرىياللارنى بەدىئىي يۈكسەكلىككە كۆتۈرەلىگەن رومانلاردۇر. تارىخىي چوڭقۇرلۇق بىلەن بەدىئىي يۈكسەكلىكنىڭكى يۈكسەك دەرىجىدىكى بىرىكىشى دەل تارىخىي بەدىئىي ئەسەر باھادىر نامىدە ئۆز ئىپادىسىنى تاپقان. قەدىرلىك كۆرۈرمەن دوستلار، بۈگۈنكى سۆھبىتىمىز ياسىنجان سادىق چوغلاننىڭ مىللەتلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان باھادىرنامە ناملىق رومانىنى چۆرىدىگەن ئاساستا ئېلىپ بېرىلىدۇ. بۈگۈنكى سۆھبىتىمىزگە باھادىرنامە رومانىنىڭكى مۇئەللىپى، ياش يازغۇچى ياسىنجان سادىق چوغلان ئەپەندى قەدەم تەشرىپ قىلدى. ئۇنىڭدىن باشقا ئوبزورچى يالقۇن روزى ئەپەندى، مىللەتلەر نەشرىياتى ئۇيغۇر تەھرىر بۆلۈمىدىن ياقۇپ مەترۇزمۇ ئالاھىدە قەدەم تەشرىپ قىلدى. قەدىمىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت. خۇش كەپسىلەر. ئۇۋەيسخاننىڭكى مۇرەككەپ، ئىزتىراپلىق خىياللىرىدىن باشلىنىپ، ئەمدى باشقىلار يېزىپ ماڭمىغان بىر تارىخىي دەۋرنى بەكرەك كۆرسەتتىم. مۇشۇ تارىخىي چىنلىق بىلەن بەدىئىي چىنلىقنى ھەقىقىي بىرلەشتۈرەلىگەنلىكىدە دەپ قارايمەن. بىز سۆھبىتىمىزنى رەسمىي باشلاشتىن بۇرۇن، تارىخىي رومان باھادىرنامىنىڭ بىر قىسىم قۇرلىرىنى كۆرۈرمەن دوستلارنىڭكى نەزىرىگە سۇنساق. تۇرپان شەھىرى ياز قۇياشىنىڭ تەپتىدە خۇددى داپخۇنا ئېچىۋېتىلگەن تونۇردەك ھەم دىمىق، ھەم ھارارەتلىك ئىدى. شەھەر ئاھالىسى چىدىغۇسىز ئىسسىقتىن دالدىلىنىش ئۈچۈن كېمىر ئۆيلىرىگە، گەمىلىرىگە بېكىنىۋېلىشقان بولۇپ، كوچا رەستىلەر بەئەينى كېچە جىمجىتلىقىغا ئەسىر بولغان ئىدى. شەھەرنىڭ ئۈچكۆۋرۈك مەھەللىسىگە جايلاشقان ئەمىر كەبىر قەسرىدىمۇ خۇددى شەھەر رەستىلىرىدىكىگە ئوخشاش جىمجىتلىق ھۆكۈم سۈرەتتى. ئەمما بۇ جىمجىتلىق بۈگۈنكى تىنجىق ھاۋانىڭ تەسىرىدىن ئەمەس ئىدى. ھەئە، بۇ قەسىر ئەمىر كەبىر شىرئەلى ئوغلان قازا قىلغان 2 يىلدىن بېرى مۇشۇنداق جىمجىت، مۇشۇنداق سۈكۈتلۈك ئىدى. قەسىردىكى راۋاقنىڭ نەقىشلىك سالاسۇنىغا يۆلەنگىنىچە ئولتۇرغان شاھزادە ئۇۋەيسخان تەگسىز خىياللارغا غەرق بولغان ئىدى. ھەئە، ئۇۋەيسخاننىڭ تاشقى قىياپىتى ئاشۇ كۆل سۈيىدەك تىپتىنچ تۇرغان بىلەن، ئىچكى دۇنياسى، يۈرىكى كەلكۈن كەلگەن دەريادەك تىنچسىز، شاۋقۇنلۇق ئىدى. ئۆزىنىڭ ھازىرقى ئەھۋالىنى تۇيۇقسىز ئېسىگە ئالغان ئۇۋەيسخاننىڭ ھاياجانلىق تۇيغۇلىرى شىپپىدە مۇزلىدى. يۈرىكىدىكى بارلىق دەرد-ھەسرەتلىرىنى تېشىغا چىقىرىۋەتمەكچى بولغاندەك ئۇلۇغ-كىچىك تىندى. قېرىنداشلار ئارا تاج-تەخت تالىشىپ، دۈشمەنلىشىش ئەجدادلىرىمىزدىن قالغان ئۇدۇم بولغىيمىدى؟ شۇ كۈنلەردە مەن خان تاغام سۇلتان شىرمۇھەممەت خان ئالىيلىرىنىڭ كۆزىگە قادالغان مىخ، تاپىنىغا سانجىلغان تىكەن بولۇپ قالدىم. بىر قىسىم ئوردا ئەمىرلىرىدىن، ئەل-رەئىيەتتىن ھايا قىلمىسا، مېنى ئاللىقاچان ئۆلۈمگە بۇيرۇغان بولاتتى. دېمەك، بادىرنامە رومانى ئەمدى مۇشۇنداق ئۇۋەيسخاننىڭكى مۇرەككەپ، ئىزتىراپلىق خىياللىرىدىن باشلىنىپ، سەئىدىخاننىڭكى ئۆز سەلتەنىتىنى تىكلەش تارىخى بىلەن ئاخىرلىشىدۇ ئەمدى. ياسىنجان ئاكا، ئەمدى مۇشۇنداق ئالتە توملۇق ناھايىتى يىرىك بىر تارىخىي روماننى يېزىپ چىقىشىڭىزغا تۈرتكە بولغان ئامىل نېمە؟ مەن دەسلەپتە ئوقۇرمەنلەرگە مەلۇملۇق ئەمدى جاللات خېنىمنى يازغان. جاللات خېنىم ئېلان قىلىنغاندىن كېيىن ئەمدى جەمئىيەتتە تەسىرىمۇ ياخشى بولدى. ماڭا ئەمدى، بولۇپمۇ ئوقۇرمەنلەر، ئاندىن ئۇندىن باشقا مۇشۇ ئەدەبىيات ساھەسىدىكى دېمەتلىكلىرىم بولسۇن ياكى ئۇستاز يوللۇقلار بولسۇن، يەنە بىر تارىخىي تېمىدا ئىزدىنىپ بېقىش تەكلىپىنى بەرگەن. قايسىراق يەردىن باشلايمەن، قانداقراق نېمە يازىمەن دەپ، ئاندىن ماشۇ سەئىدىيە خانلىقىنىڭ يۇقىرى تەرىپىگە بەكرەك نەزىرىمنى ئاغدۇردۇم. ھەم بۇنداق بولۇشتا بىرسى، ھەم بۇ دەۋر، تارىخىي دەۋر يېزىلمىدى. ھەم باشقا يازغۇچىلار قەلەم تەۋرەتمىدى بۇ دەۋرنى. ئاساسلىق ئەمدى نېمە دېگەن ۋاقتىدا باشقىلار يېزىپ ماڭمىغان بىر تارىخىي دەۋرنى بەكرەك كۆرسەتتىم. بۇ يەردە ناھايىتى تارىخىي شەخسلىرىمىزنىڭكى جىقلىقى، ئاندىن بىر قەدەر كەڭلىكى، مۇرەككەپلىكى. تارىخىي دەۋرنىڭ مۇرەككەپلىكى. مۇشۇنداق بىر نۇقتىدىن مەن چوقۇم مۇشۇ دەۋرنى يازسام بولىدىكەن. ئاندىن ئوقۇرمەنلىرىمگىمۇ داۋۇر تاشلاپ بەرگۈدەك بىر نەرسە چىقىدىكەن دېگەن ئوي بىلەن ئاندىن مۇشۇ بادىرنامىنى، ھەم رومانىمنىڭكى بىر باشلاش نۇقتىسىنىمۇ تاپتىم، ئاخىرلاشتۇرۇش نۇقتىسىنىمۇ تاپتىم. شۇنىڭ بىلەن قولۇمغا قەلەمنى ئالدىم. يېزىلىپ بولۇنغاندىن كېيىن بۇنىڭ قانداق نام قويۇش توغرىسىدا سىز كۆپ ئىككىلەنگەن بولۇشىڭىز مۇمكىن. ئۇنداقتا روماننىڭكى مۇشۇنداق بادىرنامە دەپ نام قويۇلۇشىنىڭكى بىرەر ئارقا كۆرۈنۈشى يا بىرەر سەۋەبى بارمۇ؟ ئەمدى يازىمەن دەپ ماتېرىيالنى كۆرۈپ، كاللامدا بىر پىشقاندىن كېيىن ئويلاپ باقسام، مەن نۇرغۇن بىر قەھرىمانلىق، بىر جىگىتلىك، بىر خىل جاسارەتلىكنى، بىر خىل نوچىلىقنى يازىدىكەنمەن بۇنىڭدا. مەن ئۆزۈمنىڭ تاپقان، ئۆزۈمنى ھاياجانغا سالغان يەنە بىر پەللىسىمۇ شۇ. ھەممىسى ئۆز نۆۋىتىدە ئۆز دەۋرىنىڭ بىر خىل قەھرىمانلىرى بۇلار. شۇنىڭ بىلەن مەن رومانغا چوقۇم باتۇرنامە دەپ ئىسىم قويسام، بىر يىغالايدىكەنمەن. بىر ھېچ بولمىغاندا روماننىڭكى ئاساسلىق مەزمۇنى بىر روماننىڭ ئىسمى بىلەن ئوقۇرمەنلىرىمگە مۇنداق تاشلاپ بېرەلەيدىكەنمەن دەپ، مۇشۇ ئىسىمنى تاللىۋالغان. ھە، ئۇنداق بولغان چاغدا يالقۇن ئاكا، ئەمدى مۇشۇ ھازىر ئېلان قىلىنىۋاتقان تارىخىي رومانلارمۇ خېلى كۆپ. باتۇرنامە رومانى نەشر قىلىنغاندىن كېيىن ئوقۇرمەنلەر ناھايىتى سۆيۈپ ئوقۇشىغا سازاۋەر بولدى. ھەم مۇشۇ ھەقتە نۇرغۇن بەس-مۇنازىرە، غۇلغۇلا بولدى ئەمدى. ئەلۋەتتە كېرەك، بۇ نېمىنى چۈشەندۈرىدۇ دېگەندە، چوقۇم مۇشۇ باتۇرنامە رومانىنىڭكى ئۇتۇقلىرىنى چۈشەندۈرۈشى كېرەك. مۇشۇ نۇقتىدىن قارىغاندا، مۇشۇ روماننىڭكى ئۇتۇقلىرى دېيىشكە توغرا كەلسە، قايسى نۇقتىلاردىن شەرھلەشكە توغرا كېلىدۇ؟ تارىخىي رومانلار كۆپ يېزىلغان بىلەن ئۇتۇقلۇق چىققانلىرى بەك ساناقلىق بولدى. باھادىرنامە رومانى مۇشۇ ئۇتۇقلۇق چىققان رومانلارنىڭ بىرسى. باھادىرنامە رومانىنىڭ ئۇتۇقىنى مۇشۇ تارىخىي چىنلىق بىلەن بەدىئىي چىنلىقنى ھەقىقىي بىرلەشتۈرەلىگەنلىكىدە دەپ قارايمەن. بۇ ئەسەر بىزگە ئەدەبىي ئەسەرگە خاس زوقلاندۇرۇش ھەم تارىخىي ئەسەرگە خاس ئويلاندۇرۇش خۇسۇسىيىتىنى ئاتا قىلدى. باھادىرنامە رومانىدىكى ھېلىقى بەدىئىي ئەسەرگە خاس زوقلاندۇرۇش كۈچى، مىسال، قەيەردە ئىپادىلىنىدۇ دېگەندە، راۋان، قىزىقارلىق بايان شەكلى، جانلىق تەپسىلاتلار، گۈزەل توقۇلمىلار، ئىنچىكە تەسۋىرلەر، خاسلاشقان پېرسوناژلار تىلى، ئاندىن مول ھېسسىي تۇيغۇلار ئادەمگە ناھايىتى مول بەدىئىي تەسىر بېرەلەيدۇ. بۇ روماندىكى تارىخىي چىنلىق قايسى تەرەپلەردە ئەكس ئېتىلىدۇ دېگەندە، ئاپتور روماندا تارىخىي ۋەقەلەرنى ئەينەنلىك بىلەن بايان قىلغان ھەم تارىخىي ماتېرىياللارنى ناھايىتى ئەستايىدىل ئورۇنلاشتۇرغان. تارىختا ئۆتكەن رەڭگارەڭ پېرسوناژلارنىڭ قىياپىتىنى بۇرمىلىۋەتمىگەن. ئەينى زاماندىكى يۈز بەرگەن ۋەقەلەرنى ناھايىتى جانلىق بايان قىلغان. ئەڭ مۇھىمى ئەينى ۋاقىتنىڭ، يەنى بۇنىڭدىن ھېلىقى 700، 800 يىللار ئىلگىرىكى ئىجتىمائىي ھاياتنى، ئىجتىمائىي كەيپىياتنى ھەم شۇ ۋاقىتتىكى پېرسوناژلارنىڭكى ياكى تارىخىي دەۋرنىڭ تىل ئالاھىدىلىكىنى ناھايىتى ياخشى ئىپادىلەپ بېرەلىگەن. دېمەك، مانا مۇشۇنداق تارىخىي چىنلىق، بىز بايا بايان قىلغاندەك، بەدىئىي چىنلىق بىلەن ياكى بەدىئىي توقۇلما بىلەن بىرىكىپ، ئەسەرگە بىر كىشىلەر تەرىپىدىن ئالقىشلىنىدىغان، ئۇنتۇلغۇسىز تەسىرات بېرەلەيدىغان مۇشۇنداق بىر بەدىئىي مۇۋەپپەقىيەتنى ھەم تارىخىي مۇۋەپپەقىيەتنى جەملىيەلىگەن. ھە، ياسىن جىنكا باتۇرنامە رومانىدا زور تارىخىي ۋەقە ناھايىتى يۈكسەك بەدىئىي ماھارەت بىلەن سۈرەتلەنگەن. روماندا بېشىمچە 250 ئەتراپىدا پېرسوناژلارنىڭكى ئوبرازى يارىتىلغان ئەمدى. سىز مۇشۇنداق كەڭ تارىخىي جەريانغا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى، شۇنداقلا مۇشۇ پېرسوناژلارنىڭكى خاس مۇشۇ تەرەپلەرنى، مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك ماتېرىياللارنى سىز قانداق ھەل قىلدىڭىز؟ مەن ئەمدى ئۆزۈمنىڭ ھەم كۆڭلۈمدىكى گەپنى قىلسام، ئەمدى مەن تارىخچىمۇ ئەمەس، تارىختىمۇ ئوقۇمىغان. ئەمما ئەمدى مۇشۇنداق بىر ھەۋەس بىلەن جۈگرەپ بېرىپلا مەن تارىخىي رومانغا تۇتۇش قىلىپ قالدىم. ئەمما بۇ قانداقتۇر ئۆزۈم ھېلىقى ناھايىتى يەڭگىلتەكلىك بىلەن مۇئامىلە قىلدىم دېگىنىم ئەمەس. ئەمما شۇنداق بولمىسىمۇ، بىر شۇ ئۆزۈم ئىپادىلىمەكچى بولغان، بىر يازماقچى بولغان تارىخىي دەۋرنى ئۆگىنىشكە، شۇ تارىخنى چۈشىنىشكە ناھايىتى جىق كۈچ سەرپ قىلدىم. بىر ئەپسۇسلىنىدىغان يېرىم ئەمدى شىنجاڭنىڭكى سىرتىدىكى جايلارنىڭكى جۇغراپىيىسى ۋە باشقا تەرەپلىرىنى ئۆز كۆزۈم بىلەن بېرىپ كۆرۈش پۇرسىتى بولماي قالدى. قانداق ئىگىلىدىڭىز بۇ ماتېرىياللارنى؟ ئەمدى بۇ ماتېرىياللارنى ئەمدى شۇ يانغا ساياھەتكە چىققان، تۇغقان يوقلىغىلى چىققان، مۇشۇنداق كىشىلەر بىلەن ئالاقىلىشىپ، ئاندىن چىقماقچى بولغانلارغا تاپىلاپ، ئاندىن باشقا ئاش تەرەپتىكى يەنە بىر قىسىم كىشىلەر بىلەن ئالاقىلىشىپ، ئۇلار مۇۋاپىق شۇ يەرنىڭ جۇغراپىيىسى، تاغلىرى، ئاندىن دەل-دەرەخلىرى، گۈل-گىياھلىرى، مۇشۇ تەرەپنى ئەڭ ئىنچىكە ھالقىلىرىغىچە سوراپ، بىر قەدەر ئەمدى تەپسىلىيرەك مۇشۇنداق قىلىشقا تىرىشىپ باقتىم. لېكىن يەنە بەلكىم مېنىڭ كەتكۈزۈپ قويغان، خاتا كېتىپ قالغان يەرلىرى بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. مۇشۇ ئەسەردە پەقەتلا نۇقسانلا يوقمىدۇ؟ ئاشۇ تەپسىلاتلارنىڭ ھەممىسى ئادەمگە ئۇنتۇلغۇسىز تەسىر قىلىدۇ. يېرىم يىلدىن جىقراق ۋاقىت ئىچىدە ۋەزىپىنى ئورۇنداپ بولدۇق. يالقۇن ئاكا، بايىقى بايانىڭىزدا مۇشۇ روماننى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك چىققان، بولۇپمۇ تارىخىي رېئاللىق ئەينەن تەسۋىرلەنگەن رومان دەپ قارىدىڭىز ئەمدى. ئەمدى مۇشۇ نۇقتىلارنى سىز جانلىق بىر مىسال بىلەن پاكىت قىلىپ كۆرسىتىپ بېرەلەمسىز؟ مەسىلەن، بۇ ئەسەردىكى بىر جانلىق توقۇلما 20 ياشلاردىكى شاھزادە سۇلتان ئۇۋەيسخاننىڭكى شەيخ نۇرىددىننىڭكى ھۇزۇرىدا مېھمان بولغان ۋاقتىدا، بۇ ئەمدى قاچقۇن شاھزادە ئۆزى سەرسان بولۇپ يۈرگەن، ئۆزىنىڭ سەلتەنىتىنى قولغا كەلتۈرۈش باسقۇچىدا تىرىشىپ يۈرگەن. باشقىلارنىڭكى ھۇزۇرىدا تۇرغان ۋاقتىدا شەيخ نۇرىددىننىڭكى زىياپىتىدە شەيخ نۇرىددىننىڭكى قىزىغا كۆزى چۈشۈپ قالدى. ئەمما يازغۇچى مۇشۇ يەردىكى ۋەقەلىكنى قانداق توقۇغان دېگەندە، ئەشۇ مەلىكە دۆلەت سۇلتان خېنىم يىگىتكە پەقەت بار يوقى ئۈچ قېتىملا قارايدۇ. پۈتۈن جەرياندا. ئوردا تۈزۈمىگە ئىگە، بىر ئوردىنىڭ ئىچكى قائىدىسى بولىدۇ، بىر مىللەتنىڭ ئۆزىنىڭكى ئىچكى ئەخلاقىي تەرتىپلىرى بولىدۇ. بۇ بىر ئېچىۋېتىلگەن مىللەت بولمىغاندىكىن، ئېچىۋېتىلگەن ئوردا بولمىغاندىكىن، ئۇلار ئەخلاق تەلىپى يۇقىرى ئوردا بولغانىكەن، يازغۇچى مۇشۇنداق قىز بالىنى خۇدىنى يوقاتقان، ئەسەبىيلەشكەن ياكى قالغۇچ بەك تەلمۈرۈپ كەتكەن قىلىپ يېزىپ كەتمەي، ئۈچ قېتىملا قاراتقان، ئۈچ قېتىم قاراش جەريانىدا ئۇنىڭكى ۋۇجۇدىدىكى شەكىللەنگەن مۇھەببەت ھېسسىياتىنى ناھايىتى جانلىق ئىپادىلەپ بەرگەن. ئەمما بۇ سۇلتان ئۇۋەيسخاننىڭكى، بولۇپمۇ شاھزادە ئۇۋەيسخاننىڭكى ھېسسىياتىنى ئىپادىلىگەن ۋاقىتتا، زىياپەت ئاخىرلاشقان ۋاقىتتا مەلىكە چىقىپ كەتكەندىن كېيىن، بۇ شاھزادە ئۇۋەيسخان ئاشۇ قىز بالا ئولتۇرغان كۆرپىگە قاراپ بىردەم تۇرۇپ كېتىدۇ. ئاشۇ يەردىكى ھېلىقى قىز بالا ئولتۇرغان ئورۇنغا تەلمۈرۈپ قاراشتىن ئاشۇ ئىككىسىدە بىر ھېسسىيات ئورتاقلىقى بار. يەنى ئەڭ يارقىن بىر دېتال، شاھزادە ئۇۋەيسخاننىڭكى ھېچكىمگە كۆرسەتمەي تۇرۇپ، ئاشۇ يەردە بىر ھېلىقى قىز بالا چاي ئىچكەن، پىيالە تىقىۋالىدۇ. پاشتېشى پىيالىنى ئاستا تىقىۋالىدۇ. شاھزادىنىڭكى ھېلىقى مال-مۈلۈككە بولغان تەشنالىقى ئەمەس. مۇشۇنداق ئىنچىكە بەدىئىي توقۇلمىلارنى توقۇغاندىمۇ قارىسىغا توقۇمىغان. دېمەك، ھېسسىياتچانلىقىغا، ئادەملەرنىڭ مۇئەييەن ياش باسقۇچىدىكى روھىي ھالەتلىرىگە، تۇرمۇش ئادەتلىرىگە، ئەخلاق ئادەتلىرىگە ئۇيغۇن قىلىپ، ئۇيغۇن قىلىدىغان يەرنى ئۇيغۇن قىلىپ، سەل ھېلىقى جانلىق قىلىدىغان يەرنى جانلىق قىلىپ، ناھايىتى جانلىق ئورۇنلاشتۇرغان. دېمەك، مۇشۇنداق تەپسىلاتلار روماندا پەقەت بىرلا يەردە بارمىدى دېسە ئۇنداق ئەمەس. ئالتە قىسىم روماندا بۇنداق تەپسىلاتلاردىن بىرەر ئىككى يۈزى بار. ئاشۇ تەپسىلاتلارنىڭ ھەممىسى ئادەمگە ئۇنتۇلغۇسىز تەسىر بېرىدۇ. شۇڭا بۇ ئەسەردە ھېلىقى مۇۋەپپەقىيەتلىك چىققان تەرەپلەر، مول دېيىشىمىز مۇنداق ئومۇمىي بايان ئەمەس، ئۇنىڭدا ناھايىتى ئىنچىكە مىساللارنى نەزەرگە ئېلىپ تۇرۇپ بېرىلگەن. مۇشۇ نۇقتىدىن قارىغاندا ئەمدى سىزنىڭكى مۇشۇ ئوبزورچىلىقتىكى مۇشۇ تەجرىبىڭىز يا بولمىسا سىزنىڭ مۇشۇ ئەسەرلەرنى كۆزىتىش نۇقتىڭىزدىن قارىغاندا، مۇشۇ ئەسەردە پەقەتلا نۇقسانلا يوقمىدۇ؟ ئۆزۈمنىڭ ھېس قىلىشىدا زادى كەمچىلىك نەدە بار دېگەندە، ئىككى نۇقتىدا مەلۇم دەرىجىدە كەمچىلىك ساقلانغان دەيمەن. بىرى ئەسەردىكى ئىدىيەۋى چوڭقۇرلۇقتا. بۇ ئىدىيەۋى چوڭقۇرلۇق چېكى يوق نەرسە. ھەم بۇ بىر ئابستراكت نەرسە. بۇنى مانداق، مانداق دەپ ئىپادىلىمەك تەس. ئەمما بۇنى ناھايىتى ھېلىقى ئەسەرنىڭ بارلىق ھالقىلىرى جەريانىدا ئاپتورنىڭكى تارىخقا بولغان تونۇشى، تارىخنى باھالىشى، تارىخىي شەخسلەرگە بولغان ھېلىقى چۈشەنچىسى مۇشۇلاردا ئەكس ئېتىدىغان نەرسە بۇ. يا باياندا، ئەسەرنىڭ بايانىدا تەكرارلىققا ياتىدىغان ئامىللارمۇ مەلۇم دەرىجىدە ساقلانغان. كېتىپ-كېتىپ بىر خىل تەكرارلىق تۇيغۇسىنى بېرىۋاتقاندەك نەرسىلەر شەكىللىنىپ قالدى. ھەم بۇ بىر ئالتە قىسىملىق رومان. ئالتە قىسىملىق روماندا مۇئەييەن دەرىجىدە تەكرارلىق تۇيغۇسى بېرىدىغان نەرسىلەرنىڭ بولماسلىقى مۇمكىن ئەمەس. چۈنكى تارىخنىڭ ئۆزىمۇ تەكرارلانغان. ئاشۇ 200 يىللىق تارىخىي جەرياندا تەكرارلىققا ئوخشاپ كېتىدىغان ياكى بىر-بىرىگە ئوخشاپ كېتىدىغان ۋەقە، ھادىسىلەر، قىسمەتلەرمۇ ناھايىتى كۆپ. شۇڭا بۇ تارىخنىڭ تەكرارلىنىشىدىن كېلىپ چىقىۋاتقان تەكرارلىق تۇيغۇسى بىلەن يازغۇچىنىڭكى سادىر قىلىپ قويغان تەكرارلىق تۇيغۇسىدىن كېلىپ چىققان، مۇشۇ ئىككى نۇقتىدىن كېلىپ چىققان بولۇشى مۇمكىن دەپ قارايمەن. ئەمما بۇ ئەسەردىكى ھازىر بىزنى ھاياجانلاندۇرۇۋاتقان، جەمئىيەت تەرىپىدىن قىزغىن قارشى ئېلىنىۋاتقان بۇ ئۇتۇقلار ئالدىدا بۇ كەمچىلىكلەرنىڭ ئېغىزغا ئالغۇچىلىقى يوق. ئەمدى ياقۇپ ئاكا، مۇشۇنداق بىر روماننىڭكى نەشر قىلىنىشىمۇ نەشرىياتىڭلار ئۈچۈن بولسۇن مەيلى، نەشرىياتىڭلارنىڭ ئاكتىپ قوللىغۇچىسى بولغان ئوقۇرمەنلەر ئۈچۈن بولسۇنمۇ ناھايىتى ياخشى بىر باشلىنىش، ناھايىتى ياخشى بىر مۇۋەپپەقىيەت-تە. ئەمدى سىلەر مۇشۇ بادىرنامە رومانىنى تەھرىرلەش، ئۇنى نەشر قىلىش داۋامىدا يولۇققان مەسىلىلەر بارمۇ؟ قىيىنچىلىقلار بارمۇ؟ قىيىنچىلىقلار ھەقىقەتەن بار. مەسىلىلەرمۇ بار. ئەمدى بىرىنچىسى بىزدە ھېلىقى نەشرىياتتا تىزغۇچى يوق. خەت كىرگۈزگۈچى. مۇشۇ رومان چوڭ بىر قەغەز يەشىكتە كەپتىكەن. روماننى شۇ 3 كۈن ئارىلىشىپ كۆرۈپ باقتۇق بالىلار بىلەن، تەھرىرلىرىمىز بىلەن، بۆلۈمدىكى. كۆرۈپ، شۇڭا كىرىشىپ قالدۇق. كىرىشىپ قېلىپ، شۇ بىر تەھرىر ئورۇنداپ بولالمايدىكەن دېگەن ئويغا كېلىپ، بۇنى ئۈچ تەھرىر، بىر تەھرىر ئىككى تومدىن مۇنداق قايچىلاشتۇرۇپ كۆرۈپ، يېرىم يىلدىن جىقراق ۋاقىت ئىچىدە ۋەزىپىنى ئورۇنداپ بولدۇق. لېكىن كېيىن ئىدارىدىكىلەر بىزنىڭ ئىشلىگىنىمىزنى كۆرۈپ، بۇلار ھەقىقەتەن تەسىرلەندى. مۇشۇ قەلىمىڭىز ئاستىدا يارىتىلغان پېرسوناژلار بەك كۆپ. ھەم بۇلارنى چۈشىنىشكە تىرىشتىم. مەپتۇن قىلىش كۈچى ئادەمگە. پايدىلىنىدىغان ماتېرىيال قىلىۋالدۇق. ئەمدى يازىنجان ئاكا، مۇشۇ قەلىمىڭىز ئاستىدا يارىتىلغان پېرسوناژلار بەك كۆپ. ئۇلارنىڭكى خاراكتېرى ئالاھىدىلىكى ناھايىتى كۆپ قىرلىقلىققا ۋە خاسلىققا ئىگە. شۇنداقتىمۇ مۇشۇ خىلمۇ خىل پېرسوناژلارنىڭكى ئىچىدىن سىز چوقۇم ناھايىتى مۇھەببەت بىلەن تەسۋىرلىگەن، ئۆزىڭىزنىڭ ئارزۇ ئىستەكلىرى، غايە تەسەۋۋۇرى قارار تاپقان پېرسوناژلارمۇ بارغۇ دەيمەن. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان پېرسوناژلار دېسەك، ئەمدى يەنىلا مىرزا ئۇلۇغبەگ، ئەمدى بابۇر، سۇلتان سەئىدخان، يۇنۇسخان. بۇلارغا ئەمدى ئەڭ چوڭ مېھرىمنى بەردىم، ئەڭ چوڭ ئۆزۈمنىڭكى ماھارىتىمنى سەرپ قىلدىم. ھەم بۇلارنى چۈشىنىشكە تىرىشتىم. ئاندىن باشقا ئېسەن دۆلەت بېگىم. بابۇرنىڭكى چوڭ ئانىسى، يۇنۇسخاننىڭكى چوڭ قانىشى. مۇشۇ پېرسوناژلىرىمنى ئەڭ بىر خىل مۇھەببەت بىلەن، مېھىر-مۇھەببەت بىلەن تەسۋىرلىدىم. ئاندىن باشقا يەنە، مەسىلەن، ئىشان شەيخ، نىزامىدىن خامۇش دەيمىز. بۇلارغىمۇ يەنە شۇنداق مېھرىم بار. ياسىن ئاكا مۇشۇنداق مۇھەببەت بىلەن تەسۋىرلىدى، بىر قەدەر مۇۋەپپەقىيەتلىك تەسۋىرلىدى دەپ قاراۋاتىدۇ يۇقىرىقى پېرسوناژلارنى ئەمدى. يالقۇن ئاكا، سىز قانداق قارايسىز مۇشۇ پېرسوناژلارنىڭكى ئوبراز مەسىلىسىگە؟ ماڭا بۇ روماندىكىچۇ ئەڭ مۇۋەپپەقىيەتلىك چىققان پېرسوناژ ئۈچ دەپ قارىدىم مەن. بىرىنچىسى سۇلتان ئۇۋەيسخان، ئىككىنچىسى سۇلتان يۇنۇسخان، يەنە بىرسى ئەمىر خۇدايداد. مۇشۇ ئۈچ پېرسوناژنىڭكى خاراكتېرىنىڭكى يېتىلىش جەريانى ھەم ئېچىلىش جەريانى، ۋەقە، ھادىسىلەر، سۆھبەتلەر، زىددىيەتلەر جەريانىدا ئېچىلىشى شۇنداق تەبىئىي ئېچىلغان. تۇرمۇشچانلىقىغا، ئىنسان خاراكتېرىنىڭكى تەبىئىيلىكىگە شۇنداق ئۇيغۇندەك ھېس قىلدىم. مۇشۇ ئۈچىنىڭكى روماندا چىقسىلا، بىر خىل جەلپ قىلىش كۈچى، مەپتۇن قىلىش كۈچى ئادەمگە شۇنداق يۇقىرى تەسىر بېرىدىغان پېرسوناژلار دەپ قارايمەن. ياقۇپجان ئاكا، ئەمدى مۇشۇ زور ھەجىملىك، چوڭ سەھىپىلىك مۇشۇنداق بىر تارىخىي روماندا ئۇچۇر جەھەتتىكى خاتالىقلار، پېرسوناژلارنىڭكى ئىسىملىرىنىڭكى ھەر خىل بولۇپ قېلىشى ياكى ئالمىشىپ قېلىشى، بىرىنچى تومىدا بىر خىل، كېيىنكى توملىرىدا بىر خىل بولۇپ قېلىشتەك مۇنداق ئەھۋالنىڭكى بولغانلىقىنى ئەسكەرتمىگەن ھەم يېزىشمىغان. ھەم مەنمۇ شۇنداق ھېس قىلدىم. ئەمدى مۇشۇنداق بىر 250دىن ئارتۇق پېرسوناژلار ئوبرازى يارىتىلغان مۇشۇنداق بىر روماندا مۇشۇنداق بىر تەكرارلىقنىڭكى، بىر خاتالىقنىڭكى بولماسلىقىنى قانداق ھەل قىلدىڭلار؟ بۇ تارىخىي روماندا ھەقىقەتەن پېرسوناژلار بەكلا كۆپ ئەمدى. 200 نەچچىدىن ئاشىدۇ. ئاندىن كېيىن بۇ ئەسەردە كۆرۈلىدىغان تارىخىي يەر جاي ناملىرى پەۋقۇلئاددە كۆپ. بۇنى بىز مۇشۇ ئەسەرنىڭ چىنلىقىغا ھۆرمەت قىلغان ئاساستا بېكىتىۋېلىش ئۈچۈن ياسىنجاننىڭكى كۆرگەن ماتېرىيال مەنبەسى بىلەن تونۇشۇپ چىقتۇق. تونۇشۇپ بولغاندىن كېيىن تىزىملىك تۇرغۇزۇپ چىقتۇق ئاپتورلارنىڭكى، تارىخىي شەخسلەرنىڭكى ئىسىملىكىنى بىر قاتار تۇرغۇزۇپ، بۇنى بابۇرنامە، تارىخى رەشىدىدىكى بويىچە ئېلىنغىنى بويىچە بۇنى بىر قاتار سېلىشتۇرۇپ، بۇنى مۇكەممەل بىر پايدىلىنىدىغان ماتېرىيال قىلىۋالدۇق. ئىشلەش جەريانىدا شۇنى ئاساس قىلىپ تۇرۇپ، جايىدا دۆلەت ئالمىشىپ قالغان يەرلەر ئانچە-مۇنچە كۆرۈلگەن بولدى. ياسىنجان بىلەن مەسلىھەتلەشتۇق. ئۆز ۋاقتىدىكى شۇ جاي ئۆز ۋاقتىدا تارىختا قايسى رايونغا تەۋە بولغان بولسا، شۇنىڭغا تەۋە قىلىپ، ئاخىرىدا ئانىڭدىن كېيىن باشتىن ئاياغ ئوقۇپ چىقتۇق. تەييارلىق نۇقتىسىدىن ئەمەس، شۇ ئىزچىللىق ساقلاندىمۇ يوق. ئۆزئارا بىرسى-بىرسىمىزگە ئوقۇشۇپ، كۆز قاراشلىرى بىللە كەلمىگەن، تەھرىرلەش جەريانىدا ئۆزىمىزنىڭكى قانداق يەرنى تولۇقلىساق بولىدۇ دېگەندەك يەرلەردە پىكىر بىرلىكىنى ئاساس قىلىپ تۇرۇپ، مەسلىھەتلەرنى ياسىنجاندىن سوراش ئارقىلىق مۇكەممەللىكىگە كېپىللىك قىلدۇق. يولۋاستىنمۇ يامان بىر باھادىرنى يېنىمدا ئېلىپ يۈرۈپتىمەن ئەمەسمۇ؟ بەلكىم بۇ خىرەلەشتۈرمەيدۇ. بۇ بىر جانلىق دەرسلىك بۇ. يەنىلا شۇ بىزنى مەگە قىلىدىغان، يەنىلا بىزنىڭ دىققىتىمىزنى قوزغايدىغان، يەنىلا بىزنى سۆيۈندۈرىدىغان مەسىلە ئەسەردىكى يەنىلا پېرسوناژلار توپى. تۆۋەندە بىز باھادىرنامە رومانىدىكى بىر قىسىم پېرسوناژلارنىڭكى، تارىخىي شەخسلەرنىڭكى خاراكتېرىستىكىسىغا چېتىلىدىغان، ئوبرازىغا چېتىلىدىغان بىر قىسىم قۇرلارنى ئوقۇپ كۆرەيلى. نېمىشقىدۇر ناشتىغا ئولتۇرغاندىن بېرى مىرزا ئۇلۇغبەگنىڭ ئوي-پىكرى بىر يەردە ئەمەستەك، كۆڭلىنى ئاللىقانداق غەم-ئەندىشە شۇلىۋالغاندەك قىلاتتى. تۇرۇپ-تۇرۇپ سەيدە ئەلى ئالىپقا چاندۇرماي قاراپ قوياتتى. ھەقىقەتەن بوي بەستىگە لايىق پالۋان دېسە پالۋان دېگۈچىلىكى بار، باھادىر ئەزىمەتكەن. بايا ئۇنىڭ يولۋاس بىلەن ئېلىشقان شىجائىتىگە قارىغاندا، رەسمىي نىيىتى بۇزۇلۇپ قالسا، مېنىڭ بۇ 500 نەپەر خاس نۆكىرىم ئۇنىڭغا ھەرگىز تەڭ كېلەلمىگۈدەك. يا خۇدا، يولۋاسنىڭ بالاسىدىن قۇتۇلغىنىم بىلەن، يولۋاستىنمۇ يامان بىر باھادىرنى يېنىمدا ئېلىپ يۈرۈپتىمەن ئەمەسمۇ؟ تېخى قورال-ياراغلىرى بىلەن. ھەئە، ئۇنى ھازىر ئۆلۈمگە بۇيرۇپ ئۆلتۈرۈشۈم ئۇنچە ئاسان ئەمەس. قارشىلىق كۆرسەتسە ئۇ ئەمەس، مەن ئۆلۈشۈم مۇمكىن. چۈنكى نۆكەرلىرىم ھېلىلا يولۋاس ئۆلتۈرگەن بۇ باھادىر ئەزىمەتكە تىغ كۆتۈرۈپ چىقىشقا جۈرئەت قىلالىشى ناتايىن. مىرزا ئۇلۇغبەگنىڭ ئامال تاپالماي تىت-تىت بولغانسېرى كۆڭلىدىكى ۋەھىمىسى كۈچىيىپ كەتكەن ئىدى. يەنە بىر تەپسىلات بار. مىرزا ئۇلۇغبەگ غەزەپ بىلەن ئورنىدىن تۇردى. رەسەتخانا قۇرۇلۇشىغا قىلىنغان ھەر قانداق توسقۇنلۇق مىرزا ئۇلۇغبەگنىڭ غەزىپىنى قوزغايتتى. شۇ دەقىقىدە ئۇ رەسەتخانا قۇرۇلۇش ئورنىغا بېرىپ، جايىدا سوپى دەرۋىشلەرنىڭ غەۋغاسىنى ئۆزى بىۋاسىتە بېسىقتۇرۇش نىيىتىگە كەلگەن ئىدى. شەھەر سىرتىدىكى ئول موغۇلىستانلىقلارنى قانداق قىلىمىز، ئالىيلىرى؟ سورىدى مىرانشاھ تورغا. سىلىچە قانداق قىلساق بولۇر؟ مېنىڭچە، ئۇلارغا بىكاردىن بىكار تەمىنات تەيىن ئېتىپ، گېلىنى باقساق، خانزادىسىنى نەزەربەندكە ئالغانلىقىمىزنى بىلىپ قالسا، توپىلاڭ كۆتۈرەرمىكىن دەيمەن. رەسەتخانا قۇرۇلۇشى ئورنىغا بېرىشقا ئالدىراپ قالغان مىرزا ئۇلۇغبەگ ئويلانمايلا جاۋاب بەردى. ئۆزلىرى بىلىپ بىر تەرەپ قىلسۇنلا. مىرزا ئۇلۇغبەگ بىر قانچە ئەمىر سىپاھلىرىنى باشلاپ، كۆھەك تۆپىلىكىگە قاراپ ماڭدى. كۆك سارايدا قېلىپ قالغان مىرانشاھ تورغىنىڭ گۈل قەقەلىرى ئېچىلىپ كەتتى. ئىنىسى ساتۇخاننىڭ ئۆلۈمى سەۋەبلىك موغۇلىستاندىن كەلگەن ھەر قانداق ئادەمگە ئۆچمەنلىك قىلاتتى. شۇڭىمۇ يېقىندىن بېرى موغۇلىستاندىن كەلگەن سودىگەرلەرنىڭ سەمەرقەنتتە سودا تىجارەت قىلمىقىلا ئەمەس، جان ساقلىمىقىمۇ تەس بولۇپ قالغان ئىدى. مىرانشاھ تورغا لەشكەر باشلاپ چىقىپ، شەھەر سىرتىدىكى زور ئۈمىد ئىشەنچ بىلەن ساقلاپ تۇرغان بىگۇناھ موغۇلىستانلىقلارنى ئائىلە جەمەت بويىچە بۆلۈنۈپ، بىر-بىرلەپ شەھەرگە كىرىشكە بۇيرۇدى. ئاندىن شەھەرگە كىرگەنلەرنىڭ ئارىسىدىن قۇرامىغا يەتكەن ئەرلەرنى ئايرىپ قاماپ قىرىۋەتتى. بۇ مۇدھىش قىرغىنچىلىقتىن كېچىكىپ خەۋەر تاپقان مىرزا ئۇلۇغبەگ قاتتىق ئەپسۇسلاندى. گەرچە مىرانشاھ تورغىنى خېلىلا ئەيىبلىگەن، ئۇنىڭغا ئاچچىقلانغان بولسىمۇ، جازاغا بۇيرۇمىدى. دېمەك، يۇقىرىقى قۇرلاردىن بىز بىلىدىغان مىرزا ئۇلۇغبەگنىڭكى ئوبرازىغا تاقىشىدىغان بىر قىسىم مەسىلىلەرنى ھېس قىلىپ قالىدىكەنمىز. دېمىسىمۇ، ئوتتۇرا ئەسىر، ئوتتۇرا ئاسىيا تارىخىنى ۋاراقلىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە مۇشۇ مىرزا ئۇلۇغبەگنىڭ ئېغىز ئاچماي ئۆتكىلى بولمايدۇ ئەمدى. مۇشۇ شەخسكە مۇناسىۋەتلىك تارىخ رومانلاردا بۇ شەخس ناھايىتى كەڭ قورساق، ئادالەتپەرۋەر، بۇنداق قان تۆكۈلۈشكە سەۋەبچى بولمايدىغان، ئىلىمخۇمار، ناھايىتى يۈكسەك بىر ئوبرازى بىلەن بىزنىڭ كۆز ئالدىمىزدا جۇلالىنىپ تۇرغان بىر پېرسوناژ ئەمدى. سىز مۇشۇ يەردە مۇشۇ قۇرلارنى يازغان ۋاقتىڭىزنىڭ ئۆزىدە مۇشۇ مىرزا ئۇلۇغبەگنىڭكى مۇناسىۋەتلىك ئۇنىڭ ئوبرازىنى بىراز خىرەلەشتۈرۈپ قويىدىغان، ئۇنىڭ ئوبرازىنى بىراز نۇقسانلىتىپ قالىدىغان بۇ تەرەپلەرنى نېمىگە ئاساسەن مۇنداق يازدىڭىز ياسىن جەھەتتە؟ مېنىڭ ئويلايدىغىنىم نېمە دېگەندە، مىرزا ئۇلۇغبەگ ھەقىقەتەن دانىشمەن. ئوتتۇرا ئەسىردىكى ئەڭ دانىشمەن ئالىم. ھەم ھۆكۈمدار، ھەم ئالىم ھەمدە. لېكىن ئىنسان نۇقتىسىدىن، ھۆكۈمدارلىق نۇقتىسىدىن يەنە ئۇنىڭ يەنە باشقىچە خاراكتېرى بار. مەسىلەن، تارىخى رەشىددە خاتىرىلىكلىك زەينەپ بىبىنىڭكى مىرزا ھەرىمىگە كىرىپ كەتكەنلىكى، باشقىلار سوغۇق قىلىپ، ئاندىن سەييەد ئەلى ئالىپنى ئۇنى قۇتۇلدۇرىمەن دەپ بېرىپ، مىرزا ئۇلۇغبەگ تەرىپىدىن قامالغانلىقى، ئاندىن ھىراتقا مىرزا ئۇلۇغبەگ سەييەد ئەلى ئالىپنى قانداقتۇر ئۆزىگە ھەمراھ قىلىپ ئېلىپ بارغۇسى يوق. دادىسى شاھرۇخ. شاھرۇخ مىرزا يۇنۇسخاننى قاماپ، بىللە كەلگەن ھەمراھلىرىنى ئۆلتۈرۈۋەتكىنىنى ئاڭلىغاندىن كېيىن مىرزا ئۇلۇغبەگنى ناھايىتى قاتتىق ئەيىبلىگەن. ئۆزىنىڭكى سەييەد ئەلى ئالىپنىڭ بوي بەستىگە، شۇنداق ئۈستۈنلۈكىگە قاراپ، ھىرات ئوردىسىغا بېرىپ، دادىسىغا ئۆزىنى كۆز-كۆز قىلماقچى. مەن ماشۇنداق كۈچتۈڭگۈر، بوي بەس شۇنداق ئېگىز ئادەملەرنى خىزمىتىمگە سالالىدىم، دەپ. تارىخ رەشىددە شۇنداق مەلۇمات بار. ئەمما مۇشۇ تەرەپلىرىنى ئويلاپ، بەلكىم بۇ خىرەلەشتۈرمەيدۇ مىرزا ئۇلۇغبەگنىڭكى ئوبرازىنى. مەن بىر ئاۋۋال ئەمدى تارىخىي رومان بۇ، بەدىئىي ئەسەر. ھەم بۇ نۇقتىدىن ئېيتقان چاغدا، مەلۇم جەھەتتىن مۇشۇنداق تەسۋىرلىسەم، چىنلىققىمۇ، باشقا جەھەتتىنمۇ مىرزا ئۇلۇغبەگنىڭكى ئوبرازى تېخىمۇ يارقىنراق چىقىدۇ دەپ ئويلىغان. تارىخىي مەلۇماتلاردا ئاشۇنداق ئۇچۇر، ئاشۇنداق تەپسىلات بولغانكەن، ئۇنداق تەپسىلاتنى يازغۇچىنىڭ مۇئەييەن تۈس بېرىپ بايان قىلىش ئىمكانىيىتىگە تامامەن يول قويۇلىدۇ ئەمدى. شۇڭا ياسىنجاننىڭكى ئاشۇ مىرزا ئۇلۇغبەگدىن ئىبارەت مۇشۇنداق تارىخىي شەخسنىڭكى ئوبرازىغا چېتىلىدىغان مەسىلىدە ئانداق خۇنۈكلۈك ئېلىپ كېلىشى مۇمكىن بولغان تەپسىلاتلارنى ئۆزى توقۇغان ئەمەس. ئەمما ئۇنى بايان قىلىش جەريانىدا بەرگەن تۈس بار. بۇ يازغۇچىنىڭكى ئەركىنلىكى. تارىخىي روماندىكى چىنلىق بىلەن بەدىئىي توقۇلمىنىڭ مۇناسىۋىتى ئاشۇ ناھىيەدە ياخشى ئەكس ئەتكەن دېگىنىمىز شۇ. ئەمدى بادىرنامە رومانى يالقۇن ئاكا بىر تارىخىي رومان بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭدا چوقۇم تەربىيەۋى ئەھمىيەتكە ئىگە بولغان نۇقتىلار چوقۇم بار. ئەگەر مۇشۇ روماندا تەربىيەۋى ئەھمىيەتكە ئىگە دەپ قارالسا، قايسى نۇقتىلارنى دېيىش مۇمكىن؟ بۇ يەردىكى روماننىڭكى ئۇيغۇر جەمئىيىتىدە قولغا كەلتۈرگەن ئەڭ زور ئەھمىيىتى قايسى تەرەپتە دېگەندە، تەربىيەۋى ئەھمىيىتىدە دەپ قارايمىز. بۇ بىر ئالدى بىلەن بىر تارىخىي رومان. بىر تارىخىي رومان بولۇش سۈپىتى بىلەن بىزدەك تارىخىي جەھەتتە ياكى تارىخىي بىلىم جەھەتتە ئاقارتىش باسقۇچىدا تۇرۇۋاتقان مۇشۇنداق بىر خەلققە ياكى مۇشۇنداق بىر خەلقنىڭ پەرزەنتلىرىگە نىسبەتەن بۇ روماندىكى بىلىش قىممىتىگە ئىگە ئۇچۇرلار، تارىخىي شەخسلەر، ۋەقەلەر ۋە مۇناسىۋەتلەر كىشىلەرنى ناھايىتى زور تارىخىي چۈشەنچىگە ئىگە قىلىدۇ. ئاندىن بۇ روماننى يېزىشتا ماۋزۇنىڭ ئۆزىلا باھادىرنامە دەپ قويۇلغان. باھادىرنامە دېگەن ماۋزۇنىڭ ئۆزى بىر غىدىقلاش كۈچىگە ئىگە. بۇ ئادەمدە بىر خىل باتۇرلۇققا ئىنتىلىدىغان، مەرد-مەردانىلىققا ئىنتىلىدىغان بىر ئەخلاقىي خاھىش بار روماننىڭ ماۋزۇسىدا. ئىچىدىمۇ مۇشۇ 600-700 يىل ئىلگىرىكى ئەجدادلىرىمىزنىڭكى ياكى شۇ ۋاقىتتا ئۆتكەن تارىخىي شەخسلەرنىڭكى ئىچىدىكى كىشىنىڭ يۈرىكىنى لەرزىگە سالىدىغان مەردلىكنى نامايان قىلغان، باتۇرلۇقنى نامايان قىلغان، قۇربان بېرىش روھىغا ئىگە، ۋەتەننىڭ مەنپەئەتىنى كۆزلەيدىغان، خەلقنىڭ مەنپەئەتىنى كۆزلەيدىغان، ھەتتا ئۆزىنىڭ قەدىر-قىممىتى ئۈچۈن، بىر سۆز ئۈچۈن جان بېرىدىغان مۇشۇنداق مەرد-مەردانىلىقلار بىر پۈتۈن ھاياتى ھېلىقى بەختسىزلىكتە ئۆتسىمۇ، ئەڭ مۇھىم پەيتتە ئاچكۆزلۈك قىلمىغان، ۋىجدانىغا مۇخالىپ يول تۇتمىغان مۇشۇنداق پېرسوناژلار بار. دېمەك، مۇشۇ كىشىلەرگە نېمە بېرىدۇ دېگەندە، ئەخلاق جەھەتتە ئەجدادلارنىڭكى گۈزەل ئەخلاقىنى ئۇلارغا ئەسلىتىدۇ، سېغىندۇرىدۇ، ئۆرنەك بولىدۇ. ياخشى ئۈلگە، ياخشى ئۆرنەك ئەۋلادلار ئۈچۈن، بۈگۈنكىلەر ئۈچۈن بىر دەرسلىك بۇ. توغرا. شۇڭا باھادىرنامە دېگەن كىتابنىڭكى تەربىيە ئەھمىيىتى بولغاننىڭ ئۈستىگە، بۇ ھېلىقى ئادەتتىكى تەربىيە ئەھمىيىتى ئەمەس. بۇ بۈگۈنكى كۈندە سۇسلاپ كېتىۋاتقان، بېرىش مۇمكىنچىلىكى ئازلاپ كېتىۋاتقان بىر خىل تەربىيە. نۇرغۇن تەربىيەلەرنىڭكى مەزمۇنى دەۋر تۈسىگە ئىگە بولىدۇ. تارىخ تۈسىگە ئىگە بولىدۇ. بۈگۈنكى كۈندە بىز ئەۋلادلارغا باھادىرلىق تەربىيەسى بېرىش، ئۆزىنى بېغىشلاپ ياشايدىغان مۇشۇنداق روھنى ئۇلارغا سىڭدۈرۈش بەك مۇھىم بولۇپ قالدى. چۈنكى ھازىرقى دەۋردىكى ئادەملەرنىڭ شەخسىيەتچىلىك ئىدىيىسى بەك كۈچلۈك بولۇپ كەتتى. ئۆزىنى ئويلاش، ئۆزىنى مەركەز قىلىش ئىدىيىسى بەك كۈچلۈك. شۇنداق بولغاندا باھادىرلىق، قۇربان بېرىش دېگەن نېمە، باشقىلار ئۈچۈن ياشاش دېگەن نېمە، بۇنداق ياشىغان ھاياتنىڭ ئەھمىيىتى نەدە دېگەن نەرسىلەرنى مۇشۇنداق رومانلار ئارقىلىق ئۆگىنەلەيدۇ. بۇ بىر جانلىق دەرسلىك بۇ. شۇڭا بۇ ئەسەرنىڭكى مۇشۇ تەربىيە ئەھمىيىتى ھەم تارىخىي جەھەتتىكى بىلىش قىممىتىدە بولسا، ھەم ئەخلاق جەھەتتىكى ئۆرنەكلىك قىممىتىدە دەپ قارايمەن. ھەممە ياخشى كىتابلارنىڭ بىرلا ئوخشاشلىقى باركى، ئۇلار سۆزسىز ئوقۇرمەنلەردە كىشىلەر ئۈچۈن نېمىنىڭ گۈزەللىك، ئادىللىق، ھەققانىيەت، پايدىلىق ئىكەنلىكى مەسىلىسىدە باش قاتۇرۇش ئارزۇسىنى ئويغىتىدۇ. قەدىرلىك كۆرۈرمەن دوستلار، بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. خەير خوش، سالامەت بولۇڭلار.